Tournophane, donc comme prévu, قلنا كل مرة باش نهبطوا une petite vidéo اللي باش نحكيو فيها على الحاجات اللي تقلقنا في وجهنا. دونك المرة اللي فاتت حكينا على الدوبل مونطون واليوم باش نحكيو على اللوفال دو فيزاج. دونك فما برشا عباد اللي مقلقين ياسر من اللوفال دو فيزاج نتاعهم، سورتو ا سو نيفو لا وقت البو تبدا تطيح. علاش البو à ce niveau-là تبدا تطيح؟ En fait هو il y a un muscle qui est très responsable à ce niveau-là اللي هو le sternocleidomastoïdien. معناتها كان انا ندور وجهي هكا شويه ونهبط راسي تو تشوفوه. دونك هذا هو le muscle اللي يخرج à ce niveau-là. En fait il n'y a pas seulement ce muscle-là, il y a aussi les masséters هذوما, les petits et les grands zygomatiques, les occipitaux et les هما derrière la tête. Mais bon, اليوم باش نشوفوا spécialement le travail sur ce muscle-là, le sternocleidomastoïdien. كيفاش باش نعملوا؟ Donc كيما في السبور, donc on va échauffer ce muscle. Donc on va l'étirer. كيفاش باش نعملوا؟ Donc on va respirer. Donc j'expire وقت نهبط راسي et j'inspire وقت نهز راسي لتاني. Donc نعاود j'inspire ونقصع راسي لتالي ونهبط راسي. Donc on refait ça 3 fois. On بعد باش ندور على اليمين en inspirant et à l'expire وقت نخرج الهواء ندور راسي لقدام. نعمل الجهة اليسار كيف نجبد الهواء وندور راسي et j'expire ونرجع راسي لقدام. دونك هذايا كيف باش نعاودوه 3 فوا. حبيت جوست نقول كلمتين علاش احنا معناتها لو ستيرنو هذايا كليدوماستويديان علاش il est très important في الريلاشمون كوتاني اللي عندنا اللي يصير لنا او نيفو دو لوفال دو فيزاج. على خاطر كان نشوفوا هو هذا il relie لو ستيرنو اللي عندنا هنا, الكلافيكول اللي عندنا هنا, الماستويد اللي جوست تحت الأذن نتاعنا et les occipitaux التالي. كان نشوفوا كون فما برشا عباد كيف يقعدوا تو ندور على جنب باش تشوفوا اكزاكتومون لا بوستور اللي يقعدوا فيها العباد بصفه عامه. اش نعملوا؟ نقدموا الاكتاف نتاعنا ونعملوا هكا. دونك سو سوا باش نتفرجوا على حاجه ولا كان نمشيو, حتى كان نشوفوا برشا عباد تمشي في البلاد عاملين هكا. دونك انا كي نعمل هكا كي نقدم راسي لقدام باش نعمل؟ جو في contracter les muscles de la nuque اللي هما هذوما. دونك باش يوليو اونتاسي باش تصغار, معناتها لا نوك باش تصغر, فهمت؟ معناتها لي ميسكل باش يبداو هكا معمولين على بعضهم. والميسكل هذايا الستيرنو كيف باش يقعد ديما كونتراكتي, فهمت؟ دونك اون فوا هو il se contracte اش باش يصير؟ باش il ne va plus y avoir un espace وين البو elle va s'étaler, ماهيش باش تلقى راحتها. دونك اش باش تعمل؟ كو سو سوا لا غريس والا لي ليكيد انترستيسيال اللي عندنا هوني الكل باش يهبط اللوطه. دونك هذاك علاش يصير لنا هذاك الترهل اللي يصير لنا ا سو نيفو لا. باهي دونك كيفاش باش نخدموه الميسكل هذايا؟ Alors, أول حاجة باش نعملوها هو on va faire l'exercice de la contraction et du relâchement. Donc نشد avec la paume de la main نتاعي, نحطها au niveau des tempes et j'exerce une pression. Donc كان تشوفوا وقت أنا ندز شفتوا الستيرنو, شفتوا كيفاش il est contracté من هنا. Donc et je vais résister خاطر à certains moments le muscle يحب يسيب روحه. لا, je résiste pendant
secondes. Donc, l'exercice هذايا باش نعاودوه 3 مرات. Donc, je pousse, je résiste pendant 30 secondes et je vois la contraction de ce muscle. بعد ما نعاود 3 مرات بعد ما نكونتراكتيه je vais l'étirer باش نجبدو. Donc, باش نحط يدي اللوطة ويد الاخرى الفوق وباش نحاول باش نجبد le muscle هذا. Donc, pendant 10 secondes 10 دقائق عملنا 30 دقيقة contraction و 10 دقائق relâchement. En bas, je vais l'étirer. Donc, باش ندور وجهي 3 quarts وباش نقلب راسي légèrement التالي. Donc, comme vous voyez, le muscle il s'étire. Et bien, le premier exercice, on va masser ce muscle. Donc, كيما قلت لكم ندور راسي نهبط راسي شوية باش يخرج لي لو مسكل. باش نعمل؟ جو في لو بانسي باش نشد بين الصوابع هذوما الزوز وباش قول عليا نقرص فيه. عرفت؟ نحط بين البوس والاندكس et je vais masser ce muscle là. من بعد le massage هذايا donc du haut en bas ou du bas en haut راسي كيف كيف. D'accord? En bas باش نشد on va faire un massage. Donc هوني سترنو. D'accord? هوني المسكل نتاعي. باش نعمل؟ je vais travailler derrière le muscle وراء المسكل مش القدام. مش هوني قدام المسكل وراء المسكل. باش نشد بصوابعي هذوما et je vais faire des mouvements circulaires lents et profonds. معناها بالنسبة للpression sur une échelle de 1 à 3 pardon de 1 à 10 je suis à 5 بالنسبة للpression. ساعات نلقى بقع اللي توجع شوية نجم نقعد عليها البقعة هذيك. معناها j'insiste على البقعة هذيك اللي توجع. Donc je vais le faire pendant 2 ou 3 minutes. D'accord? Donc des mouvements lents et profonds. D'accord? Et le dernier exercice, je vais نعمل. Donc المسكل نتاعي هوني احنا قلنا لو مسكل كي يبدا كونتراكتي يبدا يتجبد لقدام. Là je vais le replacer باش نرجعو لبقعتو vers l'arrière للتالي. Donc avec le pouce je vais pousser légèrement ce muscle vers l'arrière. ندز sans forcer bien sûr le muscle هذايا vers l'arrière. Voilà pour aujourd'hui. Donc ما ننساوش باش نعملوا الكوتي هذا والكوتي هذايا. Donc les muscles نتاعنا كيما شفتوهم عندنا des deux côtés. Voilà pour aujourd'hui. Donc j'espère que ça vous a plu. Si vous avez aimé cette vidéo, comme d'habitude, vous mettez des likes. Vous pouvez mettre vos commentaires en dessous de cette vidéo et je vous répondrai comme d'habitude. À très bientôt. Au revoir.